بڑا ہی سرپرائز ہے تساں واسطے، اور خاص کری کے جڑیاں اساں نیاں سسٹراں ہیاں اور نفیسہ بزنس کنی کے آئے آں۔ اے کچھ سایہ برانڈ نے آرٹیکل ہن جس ایک سسٹر اساں نے تھرو آرڈر کیتے سن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family۔ اج نے ولاگ نا کرنے آغاز۔ تے اج نی ویڈیو نا تھمب نیل تکی تے سمجھی گئے سو کہ اج نی ویڈیو کس ریلیٹڈ ہے۔ بالکل جناب، اج نی جڑی ویڈیو ہے نا، بڑی انٹرسٹنگ ہے اور بڑا ہی سرپرائز ہے تساں واسطے، اور خاص کری کے جڑیاں اساں نیاں سسٹراں ہیاں، جڑیاں یو کے وچ یا کسے بھی، مثلاً پاکستان سو ہٹی کے کسے ہور کنٹری وچ رہنیاں، انہاں واسطے میں اور نفیسہ تساں واسطے نی آسانی واسطے ایک نئی چیز جڑی ہے، ایک نیا بزنس کنی کے آئے آں۔ سو سب سے پہلے جناب، ادھر تکی سکنے ہو، ساڑے سامنے ایک سایہ برانڈ نا ایک کارٹن ہے، اور اس کارٹن نے اندر کیا ہے، او تساں کی دسنے آں۔ اے کچھ سایہ برانڈ نے آرٹیکل ہن جس ایک سسٹر اساں نے تھرو آرڈر کیتے سن۔ تے اساں کپڑے آرڈر کیتے سن تے آئے اے آرٹیکل لان مٹیریل وچ تساں کی ملی جاسن تے کھدر مٹیریل وچ وی۔ تے تساں کی دسنے آں۔ اے تکی سکنے ہو کہ اے تقریباً کوئی، آئی تھنک، چھ کہ ست سوٹ ہے انہاں نے، اور اے سارا جڑا نا آن لائن برانڈ جڑا ہے نا سایہ نا، اے انہاں پروں انہاں پسند کیتے اور دسیا اساں کی، تے پھر اساں انہاں نے کپڑے جڑے نا آن لائن اساں منگوائے۔ تے باقی جڑا نا اس نے وچ سردیاں نا مٹیریل ہے، اوکے، کہ ہن ظاہری گل ہے اگے سردیاں نا موسم ہے، زیادہ تر ویسے بھی انگلینڈ وچ تساں پتہ زیادہ تر ٹھنڈک ہی رہنی ہے۔ سو بندے جڑا نا اس لے کافی کپڑے منگوانے انگلینڈ وچ، کیونکہ اگے شادیاں نا سیزن بھی سٹارٹ ہوئی جانا ہے، اور ویسے گھریلو ضروریات واسطے بھی بندہ کپڑے جڑا نا او لانا رہنا ہے۔ میں ایک اچھا نا ایگزامپل آ جس انگلینڈ وچ رہی تے زندگی گزاری، تے میں اس چیز نی بہت زیادہ کمی محسوس کیتی کہ اتھا جڑے پاکستانیاں خالی کپڑے نہیں، پاکستانی چیزاں، پاویں او ویڈنگ ریلیٹڈ ہووے، ویڈنگ نے کپڑے ہون، او اتھا بالکل ایک تے ایکسپینسو لبنے تے ایک او اس نی اوریجنل اتھینٹک کوالٹی نہیں ہونی، ٹھیک ہے۔ تے اتھا برانڈ ہی صرف دو ہے، ہن تے سفاری بھی اتھا چلا گیا۔ تے کھاڈی نے صرف پورے انگلینڈ وچ تین دکاناں ہیاں، ایک مانچسٹر وچ، ایک برمنگھم وچ تے ایک بریڈفورڈ وچ۔ تے جڑے زیادہ دور بندے رہنے، جس طرح میں دور رہنی سی، تے میں اس چیز کی کون سا ایکسیس کری سکنی، تے میں کی بہت زیادہ مشکلات تے پرابلم فیس کرنی پئی۔ تے اگر میں پاکستان سو ویب سائٹ اپروں کپڑے آرڈر کرنی پئی سی، تے میں کی یقین کرسو کپڑے نی قیمت گھٹ تے جڑے شپنگ تے ٹیکس نے اماؤنٹ سی نا، او زیادہ پینی سی۔ بالکل اس طرح تے آ کہ کافی ٹائم پہلے، شادی سو پہلے بھی میں اے کپڑے نے، کافی سارے ایسیاں سسٹراں سن جنہاں نے کپڑے میں آن لائن گھننا سا۔ کوئی بعض دفعہ جائی کے میں برانڈ نے اوپر تکی کے بھی شاپنگ کری کے کافی زیادہ میں سامان شادی سو پہلے میں بعد وچ ہی جڑا نا اس طرح میں کافی سارے بندے بھیجنا رہیا۔ تو او جسٹ جڑا نا ماڑا ایک ڈائریکٹ، مطلب، فون اپر یا ڈائریکٹ انہاں نال رابطہ تعلق سا نا، او اس نے تھرو سا۔ سو اساں اس طرح ویڈیو بنائی کے اساں یوٹیوب اپر نہیں سا دسیا۔ تو اساں سوچیا کہ انہاں کافی ساری جڑی اے بھیناں بھراواں نی ضروریات ہے، کپڑے ہوئی گیا یا کسے وی ریلیٹڈ، پاکستان سو جڑیاں چیزاں ہیاں نا، اور جس طرح نفیسہ گل کیتی ہے کہ اتھوں شپنگ وغیرہ، واقعی حقیقت گل ہے کہ جلے تساں انگلینڈ سو بہی کے اگر کوئی چیز آرڈر پاکستان سو کرنے ہو نا، کسے ویب سائٹ نے تھرو، تساں او زیادہ چیز نالوں زیادہ تساں کی اس نے ایکسٹرا چارجز پئی جانے۔ تے باقی کہ اگر تساں ساڑے تھرو آرڈر کرنے ہو، کسے چیز نی ضرورت ہے، بالکل تساں کی اگر سسٹراں کی کوئی کپڑے نی ضرورت ہے یا اساں نے بھرا کی جینٹس، جس طرح میں ہن اے سوٹ لایا، اس طرح انہاں کی کپڑے نی ضرورت ہے، تے اس طرح تساں اساں کی دسو انشاءاللہ۔ تے اساں تساں نا او سوٹ، او کپڑے جس مٹیریل تساں کی چاہینا ہے، اے ہن تساں پر ڈیپینڈ کرنا ہے۔ اگر ہن بالفرض اے برانڈ سایہ ہے، اگر کوئی بھین اساں نی سایہ نا سوٹ لانا پسند کرنی ہے، سو تساں انہاں نی ویب سائٹ پر جاؤ، ٹھیک ہے، تساں انہاں نا سکرین شاٹ بناؤ، تساں اساں کی دسو، تساں نا او آرٹیکل اساں آن لائن آرڈر کری گھنساں، جتنے وی سوچے گھنساں۔ بہتر اے ہے کہ اگر کوئی بندے آرڈر کرنے نا، تاں انہاں نا میں تساں کی ایک ایزی اور چیپ رستہ تساں کی دسنا، او اے ہے کہ تساں ایک فیملی نے اگر دو چار سسٹراں ملی کے نا، او ایک پارسل اگر انگلینڈ، سوری، پاکستان سو انگلینڈ منگوان نا، انہاں کی ہور سستا پیسی۔ اگر کسے بندے کی او دو سوٹ چاہینے ہون، اگر دو سوٹ تساں منگواسو، تساں کی اس نے چارجز پیسن، آف کورس، جڑے ڈیلیوری چارجز، تساں اتھوں اساں پارسل بھیجساں، اس نے تساں پتہ ہے کہ پارسل نے کافی پیسے ہونے۔ اگر دو چار بندے زیادہ ملی جان، ایک اساں جڑا کارٹن بنانے، اس نا 10 کلو یا 12 کلو یا 15 کلو وزن ہوئی جانا نا، سو اس طرح وہ دو چواں بندے پر ڈیوائیڈ ہوئی جانا، پھر اتنا خرچہ نہیں ہونا ہے۔ باقی کوئی بھی برانڈ ہے، چاہے لیڈیز ہے، چاہے جینٹس ہے، چاہے بچیاں نا ہے، پاکستانی کپڑیاں نا، تساں کی انشاءاللہ اساں اتھوں، تساں دسو اساں کی، تساں کی اساں بھیجی سکنے آں۔ باقی اس تو علاوہ جیڑے بھیناں بھرا اگر بالفرض برانڈ سو ہٹی کے جیڑے کچھ ہور، میں تساں کی، تساں اگر اساں نا سکرین اپر نمبر چلنا ہوسی واٹس ایپ ہے، تساں کرنا اساں کی واٹس ایپ اپر رابطہ آ، ٹھیک ہے، اتھے تساں اساں کی رابطہ کرو۔ اس تو ہٹی کے وی اگر جیہڑی ساڑے کول بکاں موجود ہویا کرسن، اساں تساں کی انہاں نے فوٹو بھیجی اوڑساں، ٹھیک ہے۔ بعض دفعہ بندے ہن ہونے نا، او کئی سوٹ میں تساں دسنا ایسے وی ہونے 15، 15، 20، 20 ہزار نے، ٹھیک ہے، بندہ لانا انہیں کی اک دو دفعہ آ۔ اگر اس نے متبادل اساں کی اک سوٹ 5000 یا 7000 وچ ملی جائے، او ہے سیم سیم ہی، فرق کوئی نہیں ہونا۔ بعض بندہ اک دو دفعہ ہی لائی تے انہیں کی سٹی ہونا۔ تے کچھ بندے ہونے ریپلیکا وی لانا پسند کرنے، سو او وی تساں کی ملی جاسی، ایسی گل نہیں ہے۔ بالکل۔ تے باقی ویڈنگ ریلیٹڈ تساں کی اگر مہندی ہے یا شادی ہے، بہت زیادہ چیزاں نی ضرورت ہونی شادی آلے گھر وچ۔ آخنے جیہڑے ملیاری نیاں چیزاں ہونے، جیہڑے ہونے کوئی فنکشن ہووے تے او استعمال ہونی ہے، ڈیکوریشن پیس جیہڑے اتھوں، بالکل۔ او بہت زیادہ ایکسپینسو لبنیاں انگلینڈ وچ، تے یا تساں کی رینٹ اپر لبسن۔ اس طرح او وی انشاءاللہ اتھوں اساں بھیجی سکنے آں۔ باقی کوئی ہور ضرورت نی چیز، بالفرض برتن ہوئی گئے، خاص کری کے برتن، کافی بندے اتھوں برتن وی کرنے، تے او وی اتھوں بندہ سارے گھنی کے تے اساں او وی بھیجی سکنے آں، او وی مسئلہ کوئی نہیں۔ تساں خالی بس اساں کی تساں اپنی دسنی ہے، ریکوائرمنٹ تساں نی کیا ہے، کس طریقے نی چیز ہے، نہیں، باقی نال نال اساں تساں کی دساں، فون نے اپر، واٹس ایپ پر بندہ چیزاں نے تساں کی تصویراں وی بھیجی سکنا ہے۔ بالکل۔ ٹھیک ہے۔ تے اگر تساں اساں نے تھرو کوئی چیز آرڈر کرو تے اساں نے نمبر اپر اساں تساں نال رابطے وچ رہساں۔ اے نہیں کہ مطلب نہیں رابطہ ہونا گا، ہر ایک ایک پروسیس اپر تساں کی اپڈیٹ لبنی رہسی۔ بالکل، اور نال کوشش تساں اے کرنی ہے کہ جیہڑا تساں کی واٹس ایپ اساں نمبر دیساں نا، اس ٹائم تساں ایک ٹائم میں تساں کی دسی ہونا کہ اگر پاکستان نا ٹائم ہے جس لے 6 ہووے اور انگلینڈ وچ 2 بجے نا ٹائم ہووے، سمجھیو؟ 5 گھنٹے نا فرق۔ ہن بلکہ 5 گھنٹے نا آئی گیا، تساں 1 کری گھنو، 1، 2 نے کول کال تساں اساں کی انگلینڈ نا 1، 2 نا ٹائم ہووے، سو تساں اساں کی اس لے رابطہ کرنا، اور پھر انگلینڈ نے تقریباً رات نے 8 بجے تک تساں ساڑے رابطہ کری، کیونکہ اس تو بعد جلے تساں نے 8 نا ٹائم ہوسی، ساڑے رات نا 1 یا 2 نا ٹائم ہوئی جاسی، اتنا تقریباً فرق پئی جانا ہے۔ جی، بالکل۔ ٹھیک ہے، تے پھر بندہ سئی جانا ہے، پھر مڑی نیکسٹ ڈے، ٹھیک ہے۔ تے باقی اے جس طرح ہن سوٹ اے، اے اساں ہن سسٹر ہوراں نے سٹچ کرائی کے وی بھیجنے، اور دوسری اے وی گل ہے کہ اگر تساں ان سٹچ گھننے ہو، او وی بھیجی اوڑساں، اگر سٹچ کرنے ہو، او وی۔ باقی ایک اور چیز ہے، اج کل کافی زیادہ جیہڑا نا بنتے آ ٹرینڈ اس طریقے نے ٹو پیس جیہڑے سوٹ ہے۔ اگر تساں برانڈ نا ٹو پیس نو گھننا چاہنے، ایہہ جیہڑا ٹو پیس نا لوز فیبرک وی اساں تساں کی گھنی تے سٹچ کروائی سکنے ہاں۔ بالکل، جس ڈیزائن سے سلائی کرانا چاہنے۔ بالکل، جس طرح میں ایک سادہ ٹو پیس لایا ہوا، اس نا جسٹ پرنٹڈ کاٹن مٹیریل سا تے بس لیساں لائی نا اسی تھوڑا مطلب اس نا آؤٹ فٹ کریئیٹ کری چھوڑیا۔ تے اگر تساں اس طریقے نا سوٹ وی بنوانا چاہنے ہو، اساں او وی تساں کی پرووائیڈ کری ہاں، بالکل یار، جس طرح پلین سوٹ ہوئی گئے، کافی ساریاں ساڑیاں سسٹراں جیہڑیاں نا، او اج کل ویسے بڑا یونیک وی لگنا آ کہ پلین سوٹ ہووے، اس نے اپر لیس وغیرہ لائی کے، جس طرح ہن اے بلو سوٹ ہے نا، اگر اس طریقے نال لیڈیز سوٹ تیار ہویا ہوا ہے نا، او وی بڑا خوبصورت لگنا۔ باقی اس تو علاوہ پاکستان سوں کافی سسٹراں کھوسے وغیرہ ہوئی گئے، بالکل۔ یا مطلب میں تساں کی اتنا آکھی سکنا کہ جیہڑی پاکستانی چیز چاہیے نا، بس کال مارو سے۔ ویڈنگ جیہڑے آؤٹ فٹ ہن لیڈیز نے تے جیہڑیاں بچیاں ہونیاں، اتھے انگلینڈ وچ بہت زیادہ مہنگے، تے او وی تساں اساں نال رابطہ کری، او وی تساں منگائی سکنے ہو۔ پاویں تساں انہاں کی بنوانا چاہنے ہو، مطلب لوز کپڑا گھنی تے، یا پاویں تساں کسے برانڈ اپر آرٹیکل تکیا وا تے او اساں کی سکرین شاٹ کری، او وی اساں تساں کی پرووائیڈ کرساں۔ بالکل، انشاءاللہ کوشش کرساں اگے جیہڑے بھیناں بھرا ساڑے کول گھندے رہے یا جنہاں نال اساں نا اس لے رابطہ، او تے اساں کی بہتر جاننے ہیں، انہاں چیزاں سارے اساں کی ہن آزمایا۔ باقی تساں انشاءاللہ نئے ہوسو، تساں، ظاہری گل ہر بندے کی ہونا۔ باقی جیہڑا تے برانڈ نا سوٹ ہے، اس نے تے کوئی ٹینشن پریشانی آلی گل ہی کوئی نہیں ہے، او تے برانڈ اپروں ایسی تے او جو کچھ ہے، او ہی ہے۔ باقی جیہڑے نا، جیہڑی چیز جس حساب نال ہوسی، انشاءاللہ تساں کی اوہی چیز دسی جاسی ہے۔ تے ویسے تے اے جس ٹائم نے نفیسہ کافی ٹائم سوں اے چیز آخنی سی کہ شروع کرو، شروع کرو، میں وی کرنا چاہنی ہاں۔ تے میں کہیا چلو کیا نہ ہن، پھر ٹائم آئی گیا سو کرنے آں۔ بالکل جی، جس طرح تساں بھیناں بھرا ہمارے اس یوٹیوب چینل کی سپورٹ کیتا تے ہمارے یوٹیوب چینل کی پیار کرنے ہو، اس طرح میکی امید ہے کہ تساں ہمارے اس نئے بزنس کی وی سپورٹ کرسو انشاءاللہ۔ چلو، ہن گھنی چاہنی اجازت، انشاءاللہ نیکسٹ ویڈیو ساں ملاقات ہوسی۔ نمبر سکرین پر موجود ہے، واٹس ایپ پر رابطہ کرنا ہے۔ یاد رکھنا کہ انگلینڈ نے دن نے 1 بجے نا ٹائم اور رات 8 بجے نا ٹائم، اس درمیان تساں رابطہ کری سکنے ہو۔ پاکستان نے 6 سوں گھنی تے رات 12 بجے تک، اتنا تساں اس ٹائم وچ تساں رابطہ کری سکنے ہو۔ انشاءاللہ اساں کوشش کرساں آن لائن اچھی تساں کی انہاں چیزاں نے ریپلائی، اگر دیر وی ہوئی جانی پھر وی انشاءاللہ کوشش کرساں جس طرح اساں تکساں، کیونکہ پاکستان وچ بعض دفعہ نیٹ نا وی تھوڑا مسئلہ ہونا ہے، بند ہوئی جانا، بارش ہوئی جائی، اس طریقے نال ہونا رہنا ہے، تساں گھبرانا نہیں ہے۔ چاہنی کہ اج دی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے تے بزنس کی بھی لازمی سپورٹ کرے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین تے ملنے اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔